فیضان بھائی، یہ ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں محمد فیضان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ جناب، تساں نی خدمت ایک دفعہ پھر حاضر ہوئے ہاں۔ ہن تساں کی دسنے چلاں کہ اساں پہلی ویڈیو تساں واچ کری چکے ہوسو، تے ہن اس ٹائم کوٹلی نے بالکل نزدیک اساں لگے ہوئے ہاں۔ ایک پل آ، دریائے پونچھ نے اپر اے پل آ جڑا، اس سائیڈ تساں تکیا ہوسی، اے مین روڈ اس سائیڈ ہی۔ اے تساں پچھے اپر نظر اچھنی ہوسی مین روڈ ہی، مین روڈ اس تھی دریائے پونچھ گزرنا۔ اس پاری سائیڈ جڑی ہے، او گراں ہے، اتھا کافی سارے گراں ہیں، اس گراں چ اے روڈ جانی ہے۔ پہلے اتھا اے سسٹم سا جے لفٹ ہونی سی لگی وی، لفٹ تساں، بھائی تھی جی کیمرہ ادھر ماریا، او تساں لفٹ نظر اچھنی ہوسی۔ ہن تے ٹوٹے ہوئے رسے، اس نے ٹوٹل اک رسا رہی گیا۔ ہن تساں تکی سکنے ہو کہ اے جڑا پہلے لفٹ پر رار پار لوک ہونے سے، تے ہن اس تے بعد اے پل بنتا۔ 2016-17 نے درمیانی چ اے پل بنتا ہے اتھا، اس جگہ۔ تے پھر اس پلا پر ہن لوک بآسانی رار پار ہونے۔ اس پلا پر خالی گڈیاں گزری سکنیاں، جیپاں، ہائی ایساں یا موٹر سائیکل، کاراں۔ تے بقایا تساں دسنے نا، نہ ٹریکٹر اتھوں گزری سکنا، نہ بڑا کوئی ٹرک شرک، کیونکہ اس پل اتنا وزن نہیں چائی سکنا۔ اس نا وزن، اے وزن پل اتنا چائی سکنا جا 5 ٹن وزن اے بآسانی اے رار پار ہوئی سکنا، گزری سکنا۔ بقایا تساں پتہ ہے، اے رسے ماشاءاللہ بڑے مضبوطی نال جڑا نا اسی تیار کیتا گیا۔ تے نیچے اسی تساں دسنے چلاں کہ اسی چادر استعمال کیتی گئی ہے۔ ہاں جی ناظرین، تساں دسنے چلاں کہ پاروں گڈی اچھنی پی ہے، کولوں گزرسی تے کیا کیسا مزہ آسی، کیونکہ اتھا کافی جھوٹے اچھنے۔ تے تساں تکی ہوسی پچھلی ویڈیو ہوسی جی اساں جھوٹے کھانے آں، اے مفتا نے جھوٹے۔ تے اے گڈی اچھنی پی، پورا اے ہلنا پیا۔ تکی سکنے ہو، آواز بھی ریکارڈ ہوئی ہوسی شاید، جڑے انہاں نے اپریں گزرنا پیا، جڑی چادر پئی وی اس نی آواز دینی پی ہے۔ تے گل کیتی جائے، اے پل لوکاں واسطے بڑی سہولت ہوئی گئی، کیونکہ تساں پتہ ہے رار پار رسیاں پر ہن سوکھا نہیں، جڑے لفٹ لئی سی اس پر سوکھا نہیں، کوئی سامان یا اس طریقے نیاں چیزاں کھن بڑیاں مشکل سیاں۔ انہاں لوکاں واسطے اے سہولت ہوئی گئی ہے کہ اے پل بننے نال بلاک یا سیمنٹ، اے پتہ تے نکیاں جڑیاں سوزوکیاں ہونیاں، انہاں پر رکھی نا، 10 10 سیمنٹاں نے تروڑے ہوئی گئے یا بلاک، 30 40 بلاک رکھی گڈی پر کنی جانے۔ تے ویسے تساں اے دسنے چلاں کہ یکدم اس پر لوڈ نہیں دے سکنے، کیونکہ بلاکاں نا کافی وزن ہونا۔ اس تو علاوہ بجری ہوئی گئی، ریتا ہوئی گیا، کافی وزن ہونا، رار پار کرنے آں پل ڈیمیج بھی ہوئی سکنا۔ تے انہاں لوکاں اے چیز سوچی ہے کہ کوئی بھی چیز وے نا، گڈی پر تھوڑی تھوڑی کری تے پار ڈائی گھنساں۔ تے بقایا تساں دسنے چلاں، بھائی تھی کچھ سائیڈ کیمرہ مارو، جیپا پر ریت بھی آ اور بجری بھی اتھا لدنے پے۔ ہن اس ٹائم ریت لدنے پے۔ آئی جاؤ، اگے جلنے آں۔ اگے جلنے آں، تساں دسنے آں، اس ٹائم اساں پل نے سینٹر وچ آں۔ تے سٹارٹنگ ہی تساں کلپ تکے ہوسو، ماشاءاللہ، او اپر جتھوں ٹرک گزرنا پیا، اس جگہوں اساں کلپ بنائے، سٹارٹنگ ہی جیڑے لگے وے، او تساں تکے ہوسن، ماشاءاللہ، بڑا خوبصورت اتھوں نظارہ بننا، خاص کری اس پل نا۔ اگے چلنے آں، دسنے چلنے آں کہ کیسا مزہ آیا۔ بھائی دیکھ جی، کیسا محسوس ہویا تساں اچھی تے؟ ماشاءاللہ جی، بڑا ہی پیارا علاقہ سا۔ تے یقین کرو، بڑا مزہ آئی رہیا اس تے۔ ٹھنڈی ٹھنڈی ہوا پلے نے اپر، اور نیچے دریا، اس کی پتہ نہیں، دریا پونچھ تے یاد نہیں رہیا اس کی کیڑا ڈیم ہے، کیونکہ نیچے ڈیم بھی لگا ہوا۔ فیضان بھائی، یہ ہو گیا۔ اے کیڑی جگہ ہے؟ او پانیاں نے سینٹر وچ۔ اے کوئی مچھیاں نہیں نا کٹھیاں ہوئیاں واں؟ کوئی سمجھ نہیں لگنی، کوئی ایہہ جی چیز ہے۔ مچھیاں یا کوئی ہور چیز ہی۔ چلو جی، جیپ اک اگوں آئی رہی ہے۔ اے کیمرہ مارو، اک نکا جیا پرندہ آ۔ او دا نیچے۔ او جتھے۔ او نہیں ریکارڈ ہونا، بہوں نکا آ۔ بہوں نکا آ۔ او نہیں ریکارڈ ہونا، بہوں نکا آ۔ بالکل چھوٹا اک پرندہ آ۔ او بچہ آ گیا۔ بچہ نہیں جی، بچہ اتھوں اڈری اتھا کس طرح گیا؟ ٹھیک۔ تساں دسنے جلا اے جیپ جڑا نا، اے پتہ نہیں شاید ریتا آ، کولوں گزرسی، تساں دساں۔ اس پر ریتا لدیا ہوا یا بجری ہے۔ اس پر ریتا لدیا ہوا اور اپر کولر ٹریا ہوا جا پانی پینے واسطے انہاں نہ رکھیا ہوا۔ امید کرنا اے ویڈیو پسند آئی ہوسی، چھوٹی جی اک ویڈیو ہی ہے ساڑی۔ اصل خاموش میں اس وجہ تھی ہوئی ہاں کہ ریتا اتھوں کنی تے گڈی جڑی گزری نا، اک واری پل پورا اس طرح دا یا دلا ہی تھوڑا تساں پتہ ہی محسوس ہونا بندے کہ اس طریقے نی کوئی درم شرم لایا نا، تے ایاں بندے نا دل خراب ہوئی جانا۔ تے امید کرنا اے ویڈیو تساں بڑی پسند آئی ہوسی۔ اگر پسند آئی، چینل کی سبسکرائب کرے اور بیل آئیکن کی پریس کرے اور ویڈیو اپنے دوستاں کی زیادہ سے زیادہ شیئر کرے۔ تے نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ ہن می دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔